بسم الله الرحمن الرحيم، اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد. وايد سلام يا دماتين أمضى الصوماليين ملك وكتبة وعندك سلام يا سلامة الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. وضيق سلامان علي بلا إن بضم ما سوق قلين وما نهضل ساكن لك وكيف سويتي إن الله الله هو حمدوني انا قدر ادور في الريموت وكو حمد قال خلاص عنو وعندوني يا ان امضه صوماليات يا امض ري صومالي لامبا ان اصبروا عيد الدلكن هو قام ليس عيد عراده وضه وحنا دوني ان انا كان فرين قاره امريو بيش قاره هانقر حكي سيان كسو تشيدو عيد المدي ده شعب كده وحقرد كده أقويها كده سيقود لنا الوه الله لا سعرون دقالك الله سعرون وحق دره وحسوق وظلمي بحلني معه ومدى يكسو على مالين كوحظة ما تمشى يستا وعندونا ينا سكين دين عدقوه إن سومالي لان أي نقطي قرن نمضو نقطي وحلقو الظلمي يبيلها إيضادك شعبك قال نبدا سومالي لان وحلو سميستين نقطة الدولة وحلو سميستين نقطة تلوداك وحلو سميستين عصور تلقوه داقو إن بدقيلية دا إيه الشعب كاللقو إلا شدو إن هرمر لقو قارو إيه حبرشا إيه عافمان لقو هلو لكي سومالي لان تاينو سعني تن ما تتشوك تن ماها تن ما تتشوك تا ماها تن أي بحالدو حيستان ماها تن أي الكديقلياشو قامين إيان ماها تن الكديقلياشو أي هو قامين أيان أي مالين با أي بوشدي أي قبائل دي في سومالي لان قار كم دا كوحة سوق أيان ماها تينو أسعني ماها أورتا سوقرا أدي عودك إيقا آسف يعان ومغليسان سوقرا وان ومغلينا سوقرا أدي عودك إيقا مغليسان وحلق إيقا عودك إيقا شكالي كرو أورتا عودك إيقا كلير يا هاي سوقرا وان ومغلينا سوقرا وهاقاك waxaan u maleynayaa codkayga si wacan idin ku baxayo inaan maqlaysaan marka hore waxaan idin leeyahay bul sheer gareeya anigu sheer ma codsado laakiin maanta waxaan idin leeyahay gaarsiiya ummadda reer soomaaliland gaarsiiya guud ahaan ummadda soomaaliyeed waxa dalka ka soconaya wixii aynu ugu talagalay aynu u samaysanay soomaaliland wixii aynu 1990kii isugu nimid wixii aynu ku midownay maaha waxaynu ku midownay waxaynu Soomaaliya ka go'nay cadaalad darro waxaynu ka dagaalannay dulmi waxaynu ka dagaalannay beelo iyo reero la weeraro oo taangiyada iyo dawladnimada loo isticmaalo waxaynu ka soo dagaalannay oo dawladdi Maxamed Siyaad Barre uga dagaalannay oo SNM uga sameysanay markaynu isaaqnahay waxay ahayd inaynu helo cadaalad in ummada Soomaaliyeed cadaalad hesho in anagana leenaga amaan helo inaguna aynu ummada ka amaan helo waxaynu ka dagaalannay dagaal waxaanu ka dagaalannay cadaalad darro waxaanu ka dagaalannay dulmi waxaanu ka dagaalannay dawladnimadii oo shaarkeed cid gaar loo xidho oo qabiil loo xidho lagu xasuuqo waxaanu ku heshiinay waa hubkeennii waa caruurteennii waa cashuurteennii waa degaamadeennii ayaynu ku heshiinay dawladnimo qudsan maanta waxa yaalla war wixii aanu ku heshiinay maaha waxa yaalla waa dulmigaanu ka dagaalannay waxa yaalla waa cadaalad darrada aanu ka dagaalannay waxa yaalla waxa weeye dawladnimadii iyo awooddii dawladnimo oo loo adeegsanayo qabaayil dagaalka ka soconaya laascaanood waa bahalnimo waa dulmi waa cadaalad darro waa xasuuq anigu nin garxaj sabaanahay ninka ugu badan ee Soomaaliland soo dagaalamay baan ahay ninka dawladdii siyaasad badan dagaalamay baan ahay ninka cadaalad darrada diiday baan ahay ninka maantana diidan cadaalad darrada ahay faali kama nihin in dawladnimadii iyo waxaanu ka soo dagaalannay dawladnimo iyo shaar dawladeed iyo qaran loo xidho shacabka reer Soomaaliya in maalin barheed lagu duulo waxaan iskiin barayaa oo doonaya inaan iskiin baro ragga maanta dalka hoggaaminaya waa raggii 94-kii رج مانت الدلك هو جامنيا ورجي 94 كي حبضة كده بلابي هرجي سئي برعو
رجوا رجي قابتنا وقابتي رجوا ورجنا هو الكبيرياش الشلي قرن كان كل حد يعلمه يشارك الدولة نبو وحدي قبائل كوحدي وكل شارك الدولة نبو الشلي جرحت سوحدي أفر إيه سجاشن كي إلا لح إيه سجاشن كي إنا بيحيا ما تبدأ حوينا شجرنا يا وانكيش أها أفر إيه سجاشن كي أها وزيرك أريمه جودها هلك ما أنت أوفر ليه محمد كاي أفر تنين إيه دلك هو جامين إيه إيه ما أنت دجال كلاس عمود كوضة ورجي شاي نانت فوركي ورجي لها ورلا بس عضود على بعض الصوحدة وان بوفرنا نما كان هو نمن شعر قبيل حدن وان نمن كو قد يردي قددك وان نمن أمد كل آية أو شعر كدولة نما أسيتا إيا كراسة أسر ريا كفر ليان إنا يكو حسو قان مطا وان نمن دي قددك حراشة وان نمن لكبليق ليالا وان نمن قعان كبليق ليالا وان نمن آنقرانين أحد القرامات وان نمن آنقرانين يعني دين أهان إيا دقر أهان إيا دن نما أهان من دحبكم حشبيا يلا سعادوا حلولنا إسكعيلية إسكعيلية قول ما سعونا خياليك جمنهن ربعان تنعيب نوما هيو قبيلة هانو ديلي مينو وحنا قد حيا مجرتو لولنا قما هايستان رجا إيدي كود دولانك أهي وكوي شري أنا قد نقود دولانك آفر يا سلاشك ورق ورقي إذا قيسم وحلا يدادا مجر ورأينو وحودة دفاع عنه أينو وحوضة ييرانا كهور ريسا أينو وحوضة دفاع عنه أينو وحوضة ييرانا أيا كهور ريسا ورنك آن أقلين إن سومالي لان سد كيدي لوضة ييشو ورنك آن أقلين دولد نمدي إن يشرف إيا كرامة كوضة ييرانا ورنك آن أقلين إن هاد نولاتو آن أقلين إي قبائل كا ريس سومالي لان ننا إنو قدو ننا إنو شقالة آدو ننا إنو قديو ننا إنو دادشاشي توقع لحوليا إنما هو ذكر يا وحلا سعاد كل عيا ووحي شاري نانت فور جرحت كل عيا أفر إيا سقاشن كي وحي جرحت كل عيا إيا الدولة دني ما دي شارك الله حدا الغوير أيا ما تردو ما تلغوير رجع ما تتشوق أنا ورجع مالي تتشوقي وحان إيدو تصيا صورك إيدي موتشنا يا ورسومال لأني ما دي إيا قرن ما دو وحي نقطة شار ليس كدول ميو waxay noqotay shaar maalin bal loo xidha reer waxay noqotay shaar maalin bal lagu xasuuqad dad waxay noqotay shaar cid gaar ay sidato oo dadka qulayso waxaan halkan doonayaa inaan fariin u mariyo si guud ahaan ciidamada qaranka kaga jira dhalinyarada iyo inamada garxajis ee ciidamada qaranka Soomaaliya kaga jira waxaan leeyahay hadii in uun aadamir leedin in uun hadda aadamir leedin waas kaga soo baxay $100 howdi man $100 howdi man ubadkaaga iyo arruurtaada agoona ka dhigin hooyada goblana ka dhigin ninkaadu dagaalamaysaa waa inaad bixi wakiishalay wasiirka arrimaha gudaha ahaa wakiishalay lahaa anigoo wax dili karaa duco qaadan maayo dabci qoligu haysa shalaykii ina cigaal iyo systemkiisi iyo nidaamkiisi xaaraanta ahaa ninkii horkacay dagaalku ahaa ina kaan waa lamid odayga sanaban gal is laas arood maxay uga galay maxay iga yeelay isagoo ah gudoomiyihii guurtida nabadgelyada qaranka Soomaaliland oo oday ka ah Soomaaliland ayaa markii la weydiiyay wuxuu ku jawaabay maxaa laas arood iga yeelay maxay iga galay ma sidaas uu gala guurti ku yey ma sidaas uu dhex ku yey ma sidaas uu oday qaran ku yey ma sidaas uu gudoomiye guurti ku yey ma sidaas uu nabadgelyo ku doonaya ma sidaas uu sax ku yahay oo ma yeeyay way ku wada socdaan awalla waa ku wada socday shalayna ka dalka madaxweynaha ka sheeganayaana wuxuu ahaa wasiirka arrimaha gudaha salaaba gaalla wuxuu ahaa ninkii dagaalka barcaw soo raray ilaa 2 saacadood albaabada soo xidhaan buufne haday awoodi karayaan dhul bahante oo sunu hayaan way buufin lahayn waxaan dhigahay kuma qadeeyaan waxaan dhigahay kuma qadeeyaan waxa laakiin la yaab leh waan isweydiinayaa رجع أودا قال مايا، بل إن يرضى أوجا عيسى يحبط كل عيسو هو يو ينكود يو ولا له هو تكلم جيا، يعني هو يو ينكود ما تكلم جيا، إن بلا أوبت كلم جيا يعرفوا تودي
يعني وح الله وح كل منيان وحرام دجال حرانا بدي منيا هو يدود بقبل كذي جيان بقول دولار نويقاتا والله يبان أدو صور داو عمل الدويني والله يبان كل أرتي هدو ما أنت كصور داو عمو كداو عكو صور نقطة إن أنا الدويني قريه هو يدي بالجيني قريه هو يدي بالله قدر يا هل كان سوق قرمايا وروحات قولي ما يس يوحد دون سواء قرطة وحن هل كان فرين وقدريا وحن هل كان فرين وقدريا ورنكي شلي كده على ها إنك كان ويان هرجي سجدي هذا مركي واردور شذا هلا قبطل لها نكي كده على ها يسوق وزير كأريما قلها إنتو برايس كونفرنس كو قبطي هرجي سلها عيدا ما أرجع جلسة أبو مشهر سيا عبد الرحمن عفو ومشرع كأه قرنك أوانو هينا وحشوا بد مراك سعي وحان دلها كاو دقال ما يسوى واكي شلي برعك دقال ما يي واكي شلي وسير كريمة جودة أها واكي شلي ما تدي نحب بدل دعي واكي شلي لها أنا جو واحد اللي كرد عقد ما يدبي قلوا هاي حداد كل ما تو أهل النار بات وحلي شيء يا صدح أفر كل أنت يوكر حجسة وأهل النار والله يبان كل أرتي آخرنا عذابتي قليان هو أهل النار ميت كود ندر بيدا لتشي تشيديا دي قودنا أنك أقوهيرين مينو شاقن مينو وحن دولي نواء دي حلال ربانتو ننك قر حجس إيه بقول دولار على شو شقيستا إينا بيحي إينا كاهم دقال لما يا دي قيس واي دي حلال أنك إيدي حلال إني نوم حساب سنة وحو إيدي كدي لنا نلمو إيديو حداد دشان وميت كيسة تشيتي دانا أنا قد مو إيدينو تردا نوغو مجرى وانا نو أغني وحو قد دقال لما يا وحاران نينا نبول كهيسن أو داد كهيسن أو دويا كهيسن مركات مو دقال تكتي آد بقول دولار كشو قيسو مركات نمتو آخرين عذاب باكولي كو هل كاتشوغا آخرنا ميلحن بيتاقيا إف كان مقعكو يران مايا ورنين كجر حاجس إيمان تلي يقول الله سعانه دمو كل انتي شلي مركي شلي هرقي سد حديدة هرقي سد حديدة شلي مركي خادر لان قره ونين رياسة مطرة او تلي يكو حقينك آر ريو داهي مركو قبضة صدوه دا بيرك إيان ناسا هلاتك كالدعي يهدو قلدي من الله وحبتك دفع الله إسلام الدين الله هيرو بنوغ الله هيرو بنوغ الله انت سومالي لان تاقنتينا تالو لها الله داد كيسا نميل بوغو لكن ما انت وحات هاي دمير بختي دمير بختي باتي آن ولي بالله آسين ميت كيسا لتشي تشي ديو شالي بي كو أهاي الحلال ود كو تشنا تقل هاي إن آدمر كي كو يهب ليهن اللبات اللبات تاك اسكو حداي إيه قبيل لي قيستي إيه دون تاريخ دا سياد بره آنا يدعين تاريخ دا سياد بره ما يدعين سياد بره نوكا عبريني انتو اللباتن هبلوضا إساقا اسكو حدو إنه قربهار يجيشت ما يدعين لكن واحد عضي إنا بيه إنتو اللباتن صدح يا اللباتن هبلوضو قر حجسة سلسلة كل حري إنه بتولدي سي قبيلة لطبو وتشيل ودكتو واحد عضي إنه صدوية هرقي سلاك بيرك قادعو وإنا ديركي كي يساقو حبطة وكاكدفتي قدر الله انقري حبطة اللبطة وحكاكدفتة كعريان كي حبطة إنا بيحبا كاكدفتي تاريخ ما يسان إنا بيحبا حبطة اللبطة كاكدفتي قدر لان غره انو بيرك كدخلاده او ولي بين تغاري لي غبدل غاري كرو لان غول سو لا سيو او لباتن انو اسكو هير ايهين غار لوغا دغو او درجته لوغو كرديو او كوموتايستو اييدو مانتا او ديبانايسا شلي بي اهيد مركي ان مداده تدوبدا انان لوغو اساي حبال ودريد كارغيسا انادو ارتو او كمانتا ديمانايو او دوبانتا كو ديمانايو او وخبا كايسرو اناد هرغيسا كولايسو كوا oo dibinta aad hiiro noqoto arsataabay waa ku duqniimo inaad xabad dhubaanta ku dhacdo ninka garxajis ee halka ku dhimanayo waxa leey wallahi oo billahi oo tallahi waaniga dhaartay waa ku duqniimo waa ku ehelnaarnimo had ninka maanta xabad dhubaanta ku dhintayo waxay ahayd inaad ku dhimato xabad ina bixi kaga timaada gaysan ku arsato adaw aan ina bixi ahayn iyo wuxuu caga ku qaata malihid ربانت عدو كماها لونس كما هيسان دادس كما هيسان دويا كما هيستان دولد دما كما هيستان
بل وحا آد كود داقا اللام يسي إيرو بحانتا كود دولان يسو إلا حباد يسوكو قد عيس عدقو بلسوي دي وحان هالكم فرين عدق وقدر ايا وآن دونيا إنا قارسيسان فير يوغن سراكيشة إير دلن يرد قر حاجس إيجي دهور جوكت كواسان دونيا قارسيسان وروح اللي يدحداد ديمان يسو برير كواليس كدوه وربقل دولار إن هاد قد متى أو عاد أديكو عروتا دي كقدرك تأجون أو هو يدا قبل كقدرك تو أو إن بيه قد متى إلى هبان كل أرتي وكود لنيمو آخرنا وكو أهل النار نيمو قل يا هكلا أنا جو إساق عجا يكو قاتان قل دني يجو طال هو ربو وجود قلم يه إن بيه قل الله أنا جو حوار مايو الله اللي مايو لكن waxa la hadlaya dadkayga la hadlaya dadkayga la hadlaya waxaan leeyahay ka baxa shalay markii toddobada heshiis saxa was heshiis isaad was sideed sideed nibuu saqdan odayga sheekh saxa sideed buu dhaan markaan qisada 94 ka xasuusto ee aan wuxuun baa igu soo dhacda suratul yusuf suratul yusuf baa igu soo dhacda سورة يوسف مركو إلى هاي كجو الرمايو قصة النبي يوسف عروت النبي يعقوب نبي يعقوب عروت يوسف نبي يوسف النبي يوسف بي عقودات كقادين عقودات بي كقادين عقودات دي كقادين عقودات دوحة إلى هاي القرآن كيس إنه وش هيجي إني حسد سبتش حلقة إلى هاي كسور رجل النبي محمد عليه الصلاة عليه الصلاة والسلام وحيا هاي الحلقة النبي محمد كتري حالة عرق oo adeerkiisi u heelin jiray dhintay oo dumarkiisi gabadh ka mid ahayd dhimatay oo xaaladiisu ay qalafsanayd oo magaaladii uu joogay laga soo saaray oo adagtay bi ilaahay ku soo rogo ugu sheegay aayada markuu qisada ilaahay u marinayay in anbiyaadii ka horeeyay dhibaatooyin kuwa ku adag ka dhahay si ugu samro qisada nabi yuusuf iyo qisada reer sheekh saxaaq way subganta garaxad suux uu ka dhigay nabi yuusuf ka dhigay عقودات بي كقادين أو واحد عقودات كقادين إنه أبوت كشعلي تبين ده حلو وركي يلا بين نقطة شعلي بحاله كي يلا لو ذي كمان نقطة شعلي عين صدافنا وكل كل شيء إنه يدلع وعي كل شيء نستجنا إنه يدلع ده بدنا أي توبة كيران وحش كتجان إلى هيدا بيجابو كنافيا ده بدنا أي ساقو دمات ما ينقل ما ينقل تي إلى هيدا هالكذي بهيد ما أنت هيدا بعيرنا يدلع ميت كم يدبي إلى هيك يرسي وكداي يي ناندلني اين ميل فوغين او دتكا الهي با قادناي اين فوغين يي نان ديغي سينغا داي او كوي فوغيي قصدا ان دي ودا مرين مايو وا سوره دير لكن حكمته لا غلها waxay ahayd عقودته waxay isu badasha حسد حسد كله و حسو بدلا بربر iyo umad kala tagta todobada reeshi qisaaq ee عقودته u gashay garxajis ee حسد ku jiro ay حسد isugu badashay وأخوي جوان كقاتل يقدر حد سلايا. لقطة ده واحد كقاعدين. دي يجا أوك مفرها ما جرين وما ضار نقطة شال ما دم بفهمين. ويسود يقدر ثالبة ده قص. إلى هاي كبر دين. تقال كوي نقول. ويستلي. ولي بقى يجا قد دولة دي ما دي سومالي لأن شركة دي ستون يقدر جامري. يجا عشور تيجي ستة. يجا هوب كيجي ستة. iyagoo tigin kadee wata iyagoo waliba intaas oo calooshii shaqeyste oo ay boqolka dollar siyaane maanta lagu leenayo boqolka dollar kuwa qaata ee rubanta maanta weeraraya aniga bashalay way soo weeraray oo in ciyaal baa wata iyagoo intaaba wata dawladdimadii wata oo waxa ku calooshii shaqeyste rubanta wata oo kii gudabirsi wata oo waxaas oo dhan oo kii gabooye wata oo kii ciisa wata oo waxaas oo dhan wata bay soo weeraray sidaa rubanta maanta ay weerareen ragga hogaaminayna waa kuwa maanta hogaaminaya inaad cigaalu baa ka maqan oo dhintay waa kuwa maanta hogaaminaya allah kama dhigin qaar baan arkay qisooyinka qisadaa markay ka sheekeynayaan maalintii dhawooda rubanta laascaanood waxaana ka dhaceen meeshan galbeedka ee aada muddo ilaacado wadhac wadhac ah
أنا رج وين أون عقل كتشرين وصدي يوحى الله عذاب يسوع وواحد كور في ريو ولا ولا عكس أفوف يباركيو أي تم يود بان تبع جاي أو حتى صدي يوحى الله يان عن بصر أي حشمة أي دين أي ذكر من أنا كتشرين قار بنات كي الله يولها سو ما لاش رعبه ويالو قار ران كوكر باشن وكونور كباشن وعند عندي كباشن تاريخ تنا بين لقى مش شيءه تقال كوان مستلي نجم ميدان قوليسن إن عيال معن توح بقادي ويو كيري أبتيال وا أبتيال أبتيال مشروع وهاو دمادة حبة تقول كل جوا نوشين ما أنت نوشين لي إيه وده هل ليني تضبط إيه تضبط محبوس بانو كأنه يوتيوب كتير وحن كل محبوس توا كونه محبوس تنسية هل محبوس ما هي النبي هذه وحن كل جرويني إنه يصير جنت أودك على ما يجي نوقف كي قطان جور عين يجي نال عد بقبل تضبط إيه تضبط النول أو يجو يعي أو كريو يستان قبلني ما نوكل شن إيه صدم بها برش عليها شن إيه لباتن بها برا ولاها طبعاً با عربها أفر باجود بيرسيها لبات ترش عليها وحاس أو إسكتشرة متبعتها بريونسها وعلى شو تقصها وعن مركا وقصع عن قصة أمرية وعن جوجل ديك وقدر ديجيا وروح إذا كده عيادو بحنت هو وحش رأينا كده والسيستم كأي نظام كدولة نمي اللي دي أديك سنة يا وكي أنا قشرينا لو أديك سنة أنت نجا قشرتها هو على شرقيست هو كوبان أنا جا أنت نجا قشرتها أنا جا كويس وتجرن ما إنه عقد ضي سن جرن ما إنه وحيس كوتان لكن أنا جا قري حد سنة نجا قشرتها هو كوبان كوبان كي برجي إثيوبيا إلى سكر إلى توكلة وي الصومالية ديارده دودي وكوبان وي مشارقاتها نما متلان دقال كاكل موقف هالو قمت شرو أسكرتها على شو شقستان وحن فرينا ودقال كا كسرعنا يلا سعانود يحبط البحان تهديك وقل عضو دمير بختي باتي إهل النار باتي أدا يساقومي أدا عروت هذي كرنتي موقف أهان يضد أهان من كوكلا مسعونا وحهيرو أدن غليد أدو هبليهيني ودقال ما أدو صدق دين الناس سالات كلا قلنا عيود على ما أدو كوا كوا هرجي سحب على وضريات كحب ضل على عي يجو بسيريسيتا أد أستي أديجو وحكل عي ما يب مقع عي ما مسكون على حد أنا كان فريت كواد وقدرية روح على لي دجال كاسو يحضر غيرها كان روح على لي وردت كنا كوا عي جليا هبرت روح على لي وركوا عي جليا وكبح كبح بان لي وأرب كان أنا نقول جروا أي واحد دون يعني واحد يديان واسك كبح بان لي شريبة ودقال ميسين وحلو وحا أكو قبطان نما جرتو وحلو وحا أقول لبتها نما جرتو وحلو وحا تكدون إيسان وصعوتها نما جرتو وحلو وحا اللي يديك أقول يدي ما جرتو سومالي اللي أنت قار إساق قبا آدمو دعيني إن دلاءان كو تاقيران أو إنا بيحيق كو تاقيران أو آن جرنواي وحا يكو تاقيران وردي سامي نقطو حدي سامي نقطو قار هلكن كهلا أو وحا كوري ورع ورع كسيتو أو قيلية والصومالي الآن هدي سامي نقطة كرسي قام بنحوينهم بايقا مقام لكن أنا عدالة دان ديدي عدالة دان ديدي هدي نقطة الصومالي الآن سامي ورقدر انتا كو هاي ستان كو ينا إساقة الرفلية كما انتا كو هاي ستوكو ما هاي ستان ربع عيدنا كما هاي ستان لكن أنا عدالة دان هذا ما أقولي ورقدي انو إساقني أفر قبل بينو كدقنا صومالي الآن قبل هو قبل كي كتب تورك هاي ساحل أو نعيال باصرين استوى سيستم كان حاران تابع لبسمي لكن سومال لا شن قبل بيت وصل يسراد تقدر مرتجح يعوض صاحي لو حياة كتب تور وسيستم كان ي institution كان يدستور كان عيال سمي حاران تاع كاستمر الرجل ربع قبل كان لبسمي وقبل غير لبسمي يبوها هبقى هاتي لشن لحدات قبل مركيت هاي أفر بقى يستوى حكدة وحجار ودقي وحلا دقي أفر طبعا صدح له قبله أقوى وين بارا كمايرة هرجيس أنا كمايرة برع أنا كمايرة إرجاب أنا كمايرة بربر أو قلة إيه أفرت قبله إساق اتكلم مايرة كتي كان مايرك حجم ما كان نكشن إيه الله باتن اللي بان كفر ليه بارلمانك وأنا وأكمل هيك كفر ليه ساق إيه دارود بيسوقي هيك كفر ليه شن إيه الله باتن اللي بان وايو وأنا إذا كأرى يدور فر ليه أو كبوليس كان هرفر ليه أو كسي أيدي كان هرفر ليه
ورنكا ورموحبا يقام مقن وحيقام مقن هو عدالة وحان دون يا هو عدالة لكننا انت انا كو هايسن او هل وسير هايستا ايا ودردردردردع تكسو هاي هالكن باللي قبل لي يا هالكن هبل عدك او عدنا او وحدوني وحدوني طول قرني ومالي ووالبا كل من ايا وحان وحبكو قبين وحبكو هايسن وروح الله نسك قبح إنك إديك كذي تاح قدره كل منايا ظلم يبو كل منايا بقول ظل يبو كل منايا قرن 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 ورقارك ما حدك قرطه قرنك ما حدك قرطه مركز عربتي إيه هبرت عتي أيوتي أتوش عتي ورقارك ما حدك قرطه ما هو حاني إنك هقدر تهيب ما تقرطه ما هو حان هرات كي جاتشري يسكول أنت سناك يبرعت الله ما تقرطه ما هو حان ما هو حان كستم بالجوبذ الله جاي حريه أدو شركة يستاهل ما تقطعها حات قطعها الله شيء وحباء دول مرة تهيل جوجورو كبات هاي لحده وعند دي شيء جيه ما أنت شعلين من أصلاً شيء لحده لكن ما أنت الدجال كبر ما أنت لجو قاعدة يقال إساقيسم كده جيام وحول لي إنه إساقيسم وإساقيسم على مجهر إساقيسم كطول مجمع أقرأ Somaliland nimadu waa dawlad looma baahna in loo dadka lagu dulmiyo qaranka qaranka qaranku ma aha shaar la xidho oo dadka lagu dulmiyo Somaliland nimadu ma aha wax dadka lagu dulmiyo waa dhaqan ay leeyeen ilka dhiiglayaasha dalka xukumaya ina bihi in la iska qabto ay u baahay waana the end of Somaliland this is the end of Somaliland waa dhammaadkii Somaliland nin waliba ninna dalkiisa lagu ma xukumo وبانتنا دلكي سلقو ما قبسان كرو لقو ما حكومي كرو والله يهد دي لما كن او انا كاكد انتان انا انتا اساق تغو حوكو تغو كو حكومي كريم انا انتا شاقان انتا حوكو تغتو كو حكومي كريم انا انا بيعين تو قبيل لكي ما دينا كي رح او دي غير عارتي كي كو حكومي كريم عبرت عمان لقو حكومي كريم غير حاج سبان لقو حكومي كريم عربان لقو حكومي كريم غير بيو سبان لقو حكومي كريم غير حوك لقو قبسان كرا مجلو ورني ولو بكرسو لذا دلحو أنا أقول إساق وان كل شيء أبترسيما لقول ترى لكن سيستماتيكلي وحاطة مع سنتي متى مثلا هذين نقطة إساق قسم كل واحد هو هذا قام يسوق هذا كقدر المضو إساق قسم كتات كل قدر ميان لقول ترى كعدارة اللي قلنا قام لقول ترى كدول مي جديدة لقول ترى كسامي هو قامينه هذا الإير دمان وحاسو شيء دنيا وأن دون يا فريترين يجادو نينك رودا مسجوا طلا ورنينك ورنينك قرحة يسوق كبح دقالك كبح وقولك دولارة أنك نو صوت دولار والله أنك أكون صوت رينا والله أنك نوال بهالكي ستوشي رينا بقولك صوت دولار بلن بان كقاضي إنا كستو أسكريا بقولك صوت دولار صوت دولار وأنك أنو سينو وبرت سبجار كقاضي كبح بان الله يدعكو بيضا السلام عليكم ورحمة الله.